چاروکاں، ما اتکگیں ہما اعظم ءِ جنگ جاہ ءَ، بزاں کہ ہما جاگہ ءَ اعظم ءَ جنگ کتہ، ہما لوگ ءَ ما اتکگیں، ہما لوگ کہ مطلب سوتکگ انت ءُ بن داتگ انت۔ اے لوگ انچو کہ شما منی پشت ءَ گندگ ءَ ظاہر ءَ۔ بزاں اعظم گوں ہما عیدکیں لوگ ءَ بی۔ ہاں۔ دگہ ادا لوگ ءَ کس نہ بی۔ اچھا۔ نی ماسرا بی لوگ، ڈلسر ماسرا بی۔ صحب ءَ ہمے چاہ ٹائم ءَ جنگ شروع بی نماز ءَ۔ نی کہ نماز ءَ جنگ شروع بی، اعظم چہ دیم پہ دیم ءَ ہما نیمگ ءَ شتے تو درا یہ کپا۔ ہاں۔ اعظم ءَ زو وتی ہمے عیدوک در اتک ما کپا، سپاہیاں ہر کسا دی روگیں۔ ہاں۔ گڑا اشاں نہ جا۔ در ءَ شو، آئی ہوں پارٹی اعظم ءِ رمبے آتک داں، چیراں گوں برزا آتک ادا جامد بازار ءَ چرتے جنگ ءَ۔ ہاں۔ براتاں مردماں گپڑے مردم آپ باں۔ یہ فوج توکا ہوں نیتکاں۔ نی شو مٹھیں گا شو شیا دو سے تیر سر وائی اعظم ءَ جا کہ ما بزاں در اتکاں۔ ہاں۔ ہاں، پامے اعظم در اتک۔ اعظم در اتک، نی مردم یک یک بیتاں، نی روچا شیا بازار بمباری کو ڈلسر۔ ڈلسر کہ بمباری کو، پاس و دلوات و مردمی بلے کشتاں درو۔ ہاں۔ مردم جنین، چوک، مردین درو کشتاں کورا راہ داتاں، تو برے۔ ہاں۔ ہمے سردیاں ٹیما ما سڑکا اتاں، اے ٹیما ما سڑکا اتیں، ما اے سماتی ہمادیں، گوشی بیا کہ ڈلسر ماسرائیں، ڈلسر ءَ دو روچیں جنگ ایں۔ نی اے کہ جنگ و پسات پروشت، ہمے ڈلسر مردماں چیزے مردم گپتی۔ ہاں۔ 20 نفر، 25 نفری گپت، برتاں تربت ءَ بند کتاں۔ نی بند کتاں، اعظم ءَ چارے مردم گپتاں، نی اعظم ءَ زہر دلا داشتاں۔ ہاں۔ اعظم ءَ کہ زہر دلا داشتاں، نو اعظم نیمشے اعظم ءَ کہ گوں منی بندیگ کمو مئے مردم را چہ سوہیا اشاں گوں اعظم مردم بندی شپا بیایاں، صحبا شمے سی سی ڈی ءَ جاں۔ ہاں۔ شما چی کن گریب حالیں مردم درائے۔ مئے گاں گو اے، اشاں گو اے ادا کئے ادا، ادا ما انچو تپنگی ہیں، ما 10، 20 تپنگی، 30 تپنگی آئی گا ما کمتر نہ۔ ہاں۔ نی ہمشی وجہ مردم 25می روچ مردم اش کشتاں۔ مردم در اتکاں، مردم بری بیتاں، مردم کہ اتکاں، گڑا ہمشی اش پہ مئے بازاری ماسرا کو۔ اعظم جندا۔ اعظم جندا گوں وتی 12 نفرا۔ ہاں۔ بازار کہ ماسرا کو صحبا ما سڑکا اتاں ہمے روچا، ما ہمے شپا میتگا اتکگاں، صحبا نمازا ما چکاں پاد کو کہ پادا نماز ٹیم ات، من تحتا پاد ایر کو جہلگا منی پیر شروع بی۔ ہاں۔ پیر ایدم آدم شروع بی، چاریں کونا شروع بی۔ ہاں۔ شروع بی، منی دو اشتر بستگ ہمدا۔ منی اشتر، منی اشتراں تیر وا، اشتر کپتاں۔ ہاں۔ اشتر کپتاں، پساں تیر ہنچو کاپر چیرا منی گرچگاں، پس بوتاڑ دیاں۔ من گو پساں سوچ چکاں شما در میائے برے۔ تیر چو پپکا رچگیں۔ ہاں۔ نی گڑا چوک ہم بزا ہمدا ڈوکرتاں۔ بزاں بازار مردم چیزے درات، ما داں جنگ فساد کموک آرام بی، پروشت تیراں داشت، نی ما در اتکیں۔ در اتکیں اعظمیں بازار توکا ملانے، یکے نوحانی گونے کستگی، ہمشی ملانے لوگانے آدم منی لاتے ناکوزتکاں لوگی مان داشتاں۔ ہاں۔ لوگ ہم مان دارگیں۔ اچھا، لوگ سوچگیں دیا؟ ہاں، لوگاں سوچگیں۔ ہاں۔ نی ما ہمشی در اتکاں۔ در اتکاں، ہمدا منی ناکوے ہست، ناکو نوشران، ایشی ءَ چی زر تپنگی مپنگی ہا، نی ناکو گو ما تپنگی دا ہچ نی، تپنگی بیتگ ہما سائیڈا، تپنگی نی۔ ہاں۔ کموکے ہمشی دو قدمی جاہ برچ کہ لوگ ای دکانا بیتگا۔ چو بی ای دائیں کاران لوگ اتاں۔ اعظم ءَ۔ ہاں۔ ما نی غریب حالیں مردم تے ہمے اعظم ءَ دیم ہما گو دک مردکا ظاہر کو، مردکا جھب رشتی تیر اعظم ءَ۔ ہاں۔ اعظم ءَ نہ لگتاں۔ تیر ہیرابا من لاتے مچ و کستاں، من مچ کن پلا رت کنو۔ اعظم ءَ ہاکوتے، ہاک ڈگی ہستا، جوڑ جمشی پشتا و وتر گے۔ گلیں چاروکاں، انچو کہ شما گندگ ءَ داں درو لوگاں پرشتگاں، لاتی ءِ سر پچیں، لاتی پرشتگاں، صرف دیوال ءِ نشانی ہما چیدگ استاں پش کپتگاں۔ اے ہما لوگاں کہ اعظم ءَ گوشی مان داشتگاں۔ اے لوگ ہمشیں کہ اعظم ءَ بنداتا بیتا، ادا یک مردے اے دریگا چہ مورچہ گوشی سنبھالتا بیتا، و اعظم کہ استیں وت آ اگدا ملورانی کرا اگدا مورچہ گپتا بیتگی، گڑا کہ استیں اگدا جتا رگباری تیر، گڑا اعظم ہما کل توکا وپتا، مورچہ گپتا۔ و پدا رندا کہ استیں اے لوگ بنداتگ ءَ، اعظم ءَ بندات تقریباً، گڑا کہ استیں اے کد و ولورانی اے حساب ءَ تقریباً ہمے ایریا سال کمو پیش بداری ہمے جاگہ ہمدا گڑا ہمدا جتا۔ تیر جتگ ء رگبارے بچار کپتہ ہمدا بیران بیتہ۔ نی ہما مئے کریمشک نامیں مردکا یا دیاں لہتے پیٹرول، لہتے باکسے تو بر لوگا ماندار چو و در نئے مردکا۔ ہاں۔ نی شتاں شپ پیٹرول کہ ریتکاں، جیڈیلی لوگ، جیڈیلی لوگا گندل مانا۔ لوگا کہ گندل مانا، لوگ چیز بی بچا درات کو تپنگا۔ ہاں۔ بچا در کئے چو واڑی بی بچا میدان کا من جو جنا واڑا۔ بچا نگہ واڑا جت کہ جان بچک ڈنگراں سر نہ گزی تو بچکا جنا۔ بچا کپی مشی توکا۔ بچا کپی بچکا تیر بوا بچکا، بچا کپ مشی توکا۔ ما شتیں، ما ہمے جنگاں پیسر من پیریں پتے استا یا ماتے من گو برین لوگاں درائے۔ من پتا وتی جواب داں، ما در نیایاں، چوشیں آئیں داں مہلوک شتا درو یا یکیں۔ ہاں۔ ما کہ در اتکیں، اے لوگاں در اتکیں شتیں۔ شتیں ما دیم منی جتکے گوکاں بستگاں، اے کور نیمگا میگا۔ ما شتیں، من پہ گو دوئیں کپتگاں جتگنتے۔ شی برو ہلارے کن، من ہلاری نے مرتگاں، کائی گراں۔ گو منی مرتگاں، شی مرتگاں، گڑا بلے برے۔ ما ہمے کورا ایر کپتیں، ہمے سولانی توکا ہمے پت مات من گونا۔ ما ہمدا کم یک گھنٹہ یا ہم چکا ماتل بیتیں، مدی جنگ ہیر ہیر بی، جنگ پروش، تیر چو برزا توارا۔ ہاں۔ گڑا ما شتیں ہو بچکے جتا دور داتا، گرینتگے آورتگے سماسرا۔ و بچکا راڑویں گڑیے دستا بیتا کشتگے، مندریکے دستا بیتا سورے کشتگے۔ و کشی بیا کہ جتگے آ ڈیمرا کپتا۔ ما شتیں ہو، گڑا سائی جتا چادری پر داتگے۔ و اے بچکے ہنجا، اے ہنجا بیا وشی آ برتگے گوں۔ آ کہ برتا گوں، اے بندگاہ آپ نیمگا گڑا میں آ حالا گرے۔ ما دی شو ما بندگاہ آپا میں گو تیراں توار کو بدا، مردکا یا برے اجازت کو۔ ہاں۔ مردکا یک پشت کو جتے برشتی تیر مردکا مودا کپ۔ مردکا اے ہنجا۔ نی ما اے لاش چے، پدا شتاں آ لاش چتاں۔ آؤ، 3 بجہ میں ہمے جا مردم شتاں۔ وسیم جان، تو مئے گلیں چاروکاں گوشت کنے، مطلب، اے لوگ کئی گئے، اے لوگ تو چتو، مطلب، سوتکگے یا کہ اے لوگ مالک کئے؟ تا اے لوگ ہدابند ابراہیم، ابراہیم بیتا اے لوگ، اشی گڑا ہمدا شہ اعظم برات ہمدی دست پرشتا آرتا، ہمدا علاج کتگے، دست مست مثال کواس آرتگے، اشی دست ساٹتگنتے، دست چیے شر کتگے، اے پدا شتا ہمودا چے شر بیتا گڑا۔ اعظم کجام برات بیتا مطلب؟ رسول بخش۔ اچھا، رسول بخش۔ ہمے لوگ توکا بیتا؟ او، ہمے لوگ توکا بیتا۔ چیزے لوگ بیتا سوتکگنتے استاں اور اعظم یک لوگی توکا ہما کماشا گپ جتگا مننگا کہ اودندے یک اعظم رگباری تیر جتگے، آ لوگ آں یا دیم ترائیں کمو ہما لوگاں چاریں ہو۔ اے لوگ درو اعظم مان داشتگا؟ اے او درست اعظم باز لوگ مان داشتا، دا کاشی بیتگا، لاتی انگا جاگہ استا، لاتی انگا گار بیتگا۔ اچھا، اے گڑا نندوکیں مردم پدا کجا شتگا؟ چیزے ہمشیں دراتکا شتا ایران ءَ، زیادہ تر مردم، سیریں مردم شتگاں ایران ءَ، ہمے غریبیں مردم آگاں شت نہ کتا، سہولت نہ بیتا، واسطہ نہ بیتا، ہمدا جلتگاں۔ نی وجہ جنگ میں ہمے وڑا جنگ بی۔ ہاں۔ میں بازاری سوت، مال کشتاں، مردکا جنگ ہمے وڑ بنیاد جنگ ہنچو پادا شو۔ اے اعظم اتکا چہ کجا؟ اعظم اتکا چہ قبلہاں کیرا۔ کیرا چہ؟ کیرا اتکا۔ نہ، ادا اعظم ہمے ٹیم ادا اتکا چک جنین گون بیتی نا؟ ہاں۔ تیوکا اتکا بیتا؟ اناں، چک جنین گون بیتگاں۔ اچھا، یا برے اتکا اور اتکا آگو چہ کیرا کہ اتکا، گڑا شتا علی اکبر کرا منا جاگہے بدے۔ ہاں۔ آیوشتا من بازار جاگہ نہیں، آئی میتا زریں بگا بیتا۔ گڑا ڈل سر مردم شو مئے رنگ نزوریں مردم بیتا، گڑا ڈل سرا گوشتی بہتر جاگہ دیں۔ جاگہ دیں، ہاں۔ گڑا اتکا ڈل سرا مردم جاگہ داتا، گڑا مردم بان بستا، بلڈنگ بستا۔ گڑا احمد سنگت بیتا رندا۔ گڑا ہمدا اشی بلڈنگ دو طبقہ بلڈنگ بیتگاں، ہمدا ما وا اشتراں شتگاں چیز برتا بہا کتا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ انچو کہ 35 سال یا 36 سال گپ ایں کہ اعظم شما اشکتہ بیتگ کہ ڈلسر بازار ءَ یک جنگے کتہ بیتگی اور ادا اس دیا اے ہما لوگ آں کہ ادا اعظم ءَ سوتکگ آں۔ ما شمارا صرف ہمانی آثاراں پیش دارگ لوٹگیں۔ اے ہما بنڈ ایں دنیگا گواہ ایں کہ ستکہ ظاہر ایں۔ او دیما آ لہتے لوگاں چاراں یا پنچاں آ بھی ستکگ انت و اے سائیڈا بھی لہتے لوگاں ستکگ انت۔ اے ہما اعظم ءِ جنگ ٹیما اے سوچگ بیتگ انت۔ اشانی ہما دار اشکر انگا ہما جاگہ کپتگ انت۔ تقریباً اے جنگ ءَ مکسر 35 سال، 36 سال یا برز کم بلے بیتے۔ گڑا اشی دو دو روچ ءَ شکار کتا، شکار اتکا، علی اکبر اتکا، ہمدا پکگ ءَ کباب بیتا، ورگ بیتا، جاگے ڈلسر بیتا گڑا۔ علی اکبر گڑا جاگہ ڈلسر ادا بنتا۔ اچھا۔ ہاں۔ اشی ءَ اے ٹیم ءَ اعظم اتکگ بیتا، ہما رسول بخش ءِ برات گون بیتا؟ ہاں، گون بیتگی۔ رسول بخش اتکا چکرے ہمدا، رسول بخش کا دست پرشتا، میں ادا ابراہیم لوگا، ابراہیم سئے شپا داشتا، دست چار کنائینتا، دست بندائینتا، کریم بخش نامے نی بیتا، اے گپ دا، اے آرتا، چی دست بستا، دا دستی وش بیتا، ہمے مردمان لوگاں بیتا، ہمے گانگا۔ او نیکیں شا باز کتا، رندا مردمے اڑتا۔ ہاں۔ نہ، اسی اے اعظم ءِ نام و بلائے بیتا، ہاں۔ بلے ایشی ڈڈتریں برات رسول بخش بیتا، ہاں۔ جنگجو رسول بخش بیتا۔ رسول بخش ترندتر بیتا۔ نہ، ایشی رسول بخش ترندتریں ہاں، بیتا۔ ترندتریں بیتا، اعظم نرمتریں مردمے آ۔ اچھا۔ ہاں، اعظم نرمتر۔ ہاں، کہ تو وہ دیتگا ہاں۔ نا؟ ہاں۔ ما وہ دیتگا، اور بیتگتا۔ اے ہمے وڑا وجہ شن جنگ بی۔ شن جنگ کے سومے بیت۔ ہاں۔